سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رضا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. رب اشرح لی صدری و یسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی. اللہم فقہنا فی الدین رب زدنی علما. اللہم انی اسألک علما نافعا رزقا طیبا وعملا متقبلا. آمین ثم آمین. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سورۃ البقرہ آیت نمبر 59. اس سے پہلے اگر کوئک ریکیپ کریں ہم اپنے کل کے سبق کا. ہم ضمائر کر رہے تھے اور ضمائر منفصلہ یعنی ڈیٹیچڈ پروناؤنس جو کہ ساتھ نہیں لگے ہوتے، اسم کے ساتھ جڑے ہوئے نہیں ہوتے. کوئکلی ریوائز کر لیں ہم. غائب کے لیے غائب مذکر واحد کے لیے کون سا تھا؟ ہوا. تثنیہ کے لیے ہما اور جمع کے لیے کیا تھا؟ ہم. اسی طرح مؤنث غائب کے لیے ہیا ہما اور جمع کے لیے ہننا. اب حاضر مذکر کے لیے واحد کے لیے انتا، تثنیہ کے لیے انتما اور جمع کے لیے کیا تھا؟ انتم. مؤنث کے لیے انتی انتما اور جمع کے لیے انتنا. اور متکلم کے لیے سیلف کے لیے واحد کے لیے کیا تھا؟ انا. اور تثنیہ اور جمع یعنی دو یا دو سے زیادہ کے لیے کون سا تھا؟ نحنو. یہاں تک ہم نے کیے. ایک ہمارا ضمائر کمپلیٹ ہوا اور اب اس کے بعد انشاءاللہ تعالی میں آپ کو نیکسٹ کلاس میں ضمائر متصلہ سکھاؤں گی. اس کو یاد اس طرح رٹنا نہیں ہے. انشاءاللہ تعالی جیسے جیسے قرآن پڑھیں گے اور جہاں جہاں جگہ آئے گی آپ اس کو اپلائی کر کے دیکھیے. جس پیپر پہ لکھا ہوا ہے وہ اپنے سبق کے ساتھ رکھیے. اس کا طریقہ یہ ہے جہاں پہ آپ نے اس کو پیپر کو رکھا ہوا ہے اس کو جب نیا سبق پڑھیے تو اس کو ساتھ رکھیے. بسم اللہ الرحمن الرحیم. آیت نمبر 59. فبدلا فا کس کے لیے؟ پس کے لیے. بعد عالم بدل دیا، چینج کر دیا، آلٹر کر دیا، تبدیل کر دیا. پس بدل دیا الذین. الذی کس کے لیے؟ ایک کے لیے. الذین جمع کے لیے. ان لوگوں نے جنہوں نے ظلموا ظلم کیا. قولن ایک بات. تنوین ہے تو کیا ترجمہ کریں؟ سب نکرا ہے. ایک بات. غیرہ سوائے یا علاوہ. الذی وہ جو. قیلا کہی گئی تھی. لہم واسطے ان کے. فانزلنا فا پس کے لیے. پس نازل کی ہم نے. علی اوپر. الذین ان لوگوں کو جنہوں نے ان پر جنہوں نے ظلموا ظلم کیا. رجزن ایک گندگی. ایک گندگی. را جیم زا کہتے ہیں گندگی کو. من السمائی من سے آسمان سے. بما بازر بھی ساتھ. ما جو. کانو وہ سب تھے. کانا ہوتا تو کیا ہوتا ہے؟ ایک نے. اور کانو واو الف وا کس کی علامت ہے؟ جمع کی. دہرا لیجئے جمع کی اور کون کون سی علامتیں ہیں؟ واو نون، یا نون اور واو الف. یف سکون یا مضارع کی علامت کس کے لیے؟ وہ. روٹ ورڈ
فا سین قاف، وہ فسق کرتے تھے یا وہ نافرمانی کرتے تھے. وا اور از استسقا، اس کب کے لیے، اس کا کیا مطلب ہوتا ہے؟ جب. اور جب معنی ماضی کی بات ہو رہی ہے کہ مستقبل کے حوالے سے، ماضی کا تذکرہ. اور جب از استسقا، روٹ ورڈ سین قاف یا. سکا کس کو کہتے ہیں؟ پانی پلانے والے کو. اور میں نے آپ کو بتایا تھا جب سین اور تا شروع میں ہو تو اس کا کیا مطلب ہوتا ہے اکٹھا ہے؟ کوشش کے لیے، ایفرٹ کے لیے، طلب کے لیے، جستجو کے لیے. پہلے کون سے ورڈ ہم نے ایسے کیے تھے؟ وستعینوا، نستعین، اور مدد طلب کرو. اور جب پانی طلب کیا موسیٰ علیہ السلام نے لِقَوْمِهِ، لامز لیے یا واسطے قوم کے اس کی. ہی کی ضمیر کس کی طرف جا رہی ہے؟ حضرت موسیٰ علیہ السلام کی طرف. فَقُلْنَا، فا کس کے لیے؟ پاس. کہا ہم نے. اب یہ نا کس کے لیے آ رہا ہے؟ نا کس کے لیے آ رہا ہے؟ ہم کے لیے، سیلف کے لیے، متکلم کے لیے. اور یہ ضمائر ہے. اضرب، ضرب لگا. ضربا تمہار، یا ضرب لگا، ایک فعل امر ہے جو دیا جا رہا ہے. اور آپ دیکھیں ضربا کے مختلف معنی ہوتے ہیں. ضربا ادھر اس کا مطلب ہے تو ضرب لگا، تو مار. اگر ضربا فعل ارض اگر آگے اس طرح آئے، یہ پورا آئے اکٹھا ضربا فعل ارض، تو پھر اس کا ہم ایک مختلف ترجمہ کریں گے. اس کا ہم ترجمہ کریں گے زمین میں چلو پھرو. ٹھیک ہے؟ اگر ساتھ فعل ارض آئے تو. بی اسوا کا، بازر بھی ساتھ، اسا کے تیری. اور اسا کس کو کہتے ہیں؟ چڑی. کاف زبر کار آخر میں، تو ایک مذکر. ساتھ اسا کے تیری. الحجر، اللہ تو کوئی خاص پتھر کہ عام پتھر؟ خاص پتھر. پتھر پر. فن فجرت، فا کس کے لیے؟ پس کے لیے. روٹ ورڈ فا جیم را. فجرہ کا مطلب ہوتا ہے پھوٹ پڑنا، نکل آنا، ایک تنگ سی جگہ سے کچھ پھوٹ پڑنا. فجر کا لفظ بھی کیا ہوتا ہے؟ روشنی کی کرنیں تاریکی کی چادر کو چیر کے نکل آتی ہیں. پس پھوٹ پڑے. من ہو، اس سے. کس سے؟ اس میں من کا تو مطلب سے ہو گیا. ہو کی ضمیر کس کی طرف جا رہی ہے؟ پتھر کی طرف. ساتھ ساتھ یہ بریکٹ میں لکھتے جائیے. اسنتا، دو، تسنیہ کے لیے. عشرت، 10، یعنی ٹوٹل ہو گئے 12. آئینہ، کچھ چشمے. عین آنکھ کو بھی کہتے ہیں، آنکھ کو بھی کہتے ہیں نا. عین آنکھوں کو بھی کہتے ہیں، عین چشموں کو بھی کہتے ہیں. اور دونوں میں کیا مماثلت ہوتی ہے؟ آنکھیں بھی غم میں بہتی ہیں اور چشمے بھی پانی سے بہتے ہیں. بہنے کی مماثلت ہے، سملیرٹی ہے. قد، یقیناً. علما، جان لیا. کلو، ہر ایک. اناسن، شخص نے. مشربہم، شین رابا. شربہ کا کیا مطلب ہوتا ہے؟ پینا. اور میم پہلے لگ گیا تو وہ کیا ہو گیا؟ اسم ظرف یا زمان کے لیے، زمانے کے لیے لگتا ہے، وقت کے لیے، یا مکان یعنی جگہ کے لیے. پی لی، یقیناً جان لیا ہر ایک شخص نے. مشربہم، پینے کی جگہ اس کی. کلو، کھاؤ. وشربو، پھر ایک آرڈر دیا جا رہا ہے، حکم دیا جا رہا ہے. شین رابا، کھاؤ اور پیو. من رزق اللہ، رزق سے اللہ سبحانہ تعالی کے. واو زبر وا، اور لا نہیں. تاسو، چلو پھرو. روٹ ورڈ عین سا واو. خالی چلو پھرو بھی لکھ سکتے ہو. دوڑ دھوپ کرو،
तगदो करो, तुम चलो फिरो फी बीच अल अर्जी जमीन में, मुफसीदीन फसाद करने वाले। फासद क्या होता है? एक फसाद करने वाला, नहीं सॉरी, मुफसिद क्या होता है? एक फसाद करने वाला, और मुफसिदीन ज्यादा फसाद करने वाले, और मीम से फाइल बन जाता है किसी काम का करने वाला। वाइज, और जब, फिर माजी के हवाले से बात की जा रही है। कुल, तुम, कहा तुमने, या मूसा, ए मूसा, लन का क्या होगा? नहीं कि हरगिज नहीं, हरगिज नहीं, नस्बिरो, हम सबर करेंगे, अला तामिन, अला ऊपर, तामिन एक खाने के। अब तनवीन की अहमियत समझ आ रही है? एक खाने के, वाहिदिन एक, फदऊ, फा फस के लिए, रूट वर्ड दाल ऐन वाव। उर्दू का वर्ड कौन सा रिलेट करेंगे? दावत देना, पुकारना, बुलाना। बस पुकार या तो बुला, लना वास्ते हमारे, रब्ब का तो पुकार वास्ते हमारे, रब को तेरे, काफ जबर का आखिर में, तू एक मुजक्कर। युखरिज वो निकाले, खौर और जीम, खराज या खरूज दोनों उर्दू के वर्ड्स इसी से रिलेटेड है, निकालना। लना वास्ते हमारे, मिम्मा से जो, तुम भी तू वो उगाती है। आप देखिए ता तो तुम के लिए होता है, तो इधर हम आगे कहेंगे कि इधर ता का मतलब वो क्यों आया है? अगर आगे मोनस की बात हो रही होती है ना, तो फिर ता किस में चेंज हो जाता है? वो में। आगे पहले भी हमने एक एग्जांपल की थी ना, जन्नतिन तजरी, वो जारी है, हालांकि ता का मतलब तो तुम होता है, लेकिन अगर आगे मोनस की बात, और जमीन मोनस है, जितनी समावी चीजें हैं ना, आसमान, जमीन, जन्नत, दोज़ख, पहाड़, ये सारी चीजें क्या है? ये मोनस में काउंट, मोनस का सीगा आएगा इसके लिए। वो उगाती है, और तुम बेतु का रूट वर्ड नून बाता, उगाना, नशोनुमा करना, टू ग्रो। उर्दू का वर्ड नबादात भी इसी से है। मिम बकलिहा, मिन से, बकलिहा सब्जी या तरकारी इसकी, बा कौफलाम सब्जी या तरकारी इसकी। वकिसाइहा ककरी इसकी। इसको अपने आपने एज इट इज याद करना। ककरी उन सब्जियों को कहा जाता है जिनकी जड़ें और शाखें सर्दियों में नहीं होती। सब्जी इसकी, ककरी इसकी, वफूमिहा और लहसुन इसका। इसकी निशानी लगाई है। लहसुन को पंजाबी में क्या कहते हैं? थोम कहा जाता है ना, तो फूमिहा लहसुन उसका। वादसिहा और दाल या मसूर उसकी। दाल का दाना जो होता है ना, कन्वेक्स या लेंस शेप का होता है, ठीक है। और ऐन दाल सीन अदसा कहते हैं लेंस को, जो क्या कहते हैं इस्लामिक साइंटिस्ट कहते हैं ना, आंखों की पुतली के पीछे एक अदसा होता है, एक लेंस होता है, तो वो दाल का दाना भी लेंस शेप का होता है, इसलिए उसको अदसिहा बोला गया है। व बसलिहा और प्याज उसका। सरगोदा उसमें ना पंजाबी डायलेक्ट में प्याज को बसल कहा जाता है। दोबारा से रिपीट करती हूं। और जब कहा तुमने ए मूसा हरगिज नहीं हम सब्र करेंगे ऊपर एक खाने के एक पस्तु पुकार वास्ते हमारे रब को तेरे, वो निकाले वास्ते हमारे से जो वो उगाती है जमीन, सब्जी उसकी, ककरी उसकी, लहसुन उसका, और दाल या ब्रैकेट में मसूर उसकी, और प्याज उसका, यानी मल्टीपल चीजें मांग ली उन्होंने।
قولا. اب یہ کس نے کہا؟ قولا ہے. ایک نے کہا کہ زیادہ نے کہا؟ ایک نے کہا. حضرت موسیٰ علیہ السلام نے کہا. الف زبر آ کیا؟ تستبدلون. اب اس کو آپ کیا کیجئے؟ اس کو بریک کیجئے. الف زبر آ کس کے لیے؟ سائڈ پہ لکھیے. الف زبر آ کیا؟ تا کس کے لیے؟ مضارع کی علامت تم کے لیے. سین تا آ گیا تو کوشش کے لیے. ٹھیک ہے. روٹ ورڈ کیا نکلا؟ با دال لام. کیا روٹ ورڈ نکلا؟ بدل. اور واو نون آخر میں جمع کی علامت. آپ دیکھیے کتنا زیادہ بڑا ورڈ لگتا تھا اور کتنا اگر ایک ایک حرف کو اینالائز کیا جائے تو ترجمہ آپ خود بھی سمجھ سکتے ہیں. دوبارہ سے ریپیٹ کرتی ہوں. حضرت موسیٰ نے کہا آ کیا؟ تا تم کے لیے، سین تا کوشش کے لیے، با دال لام روٹ ورڈ اور واو نون آخر میں جمع کے لیے. کیا تم بدلنے کی کوشش کرتے ہو؟ الذی وہ جو، ہوا وہ، ادنا. اب ادنا کا روٹ ورڈ ہے دال نون واو. دنو کا مطلب ہوتا ہے جھکا دینا، پست کر دینا، نیچے کر دینا، قریب کر دینا. اور جو چیز نیچے گر جاتی ہے وہ obviously کیا ہو جاتی ہے؟ قریب ہو جاتی ہے. دنیا بھی اسی سے ہے. دنیا قریب کی چیز ہے اور آخرت دور کی چیز ہے. جو وہ کمتر ہے، حقیر ہے، بالذی بازد بھی ساتھ اس کے جو، ہوا وہ، خیرن بہتر ہے. اب ایک حکم دیا جا رہا ہے اہبتو اتر جاؤ، ہا با تو اتر جاؤ، مصرن ایک شہر میں، فا انا فا پس انا بے شک، لکم واسطے تمہارے، ما جو، سألتم روٹ ورڈ سین حمزہ لام سوال کیا تم نے، وضربت اور مسلط کر دی گئی. پیچھے ضربہ کا کیا مطلب کیا تھا ہم نے؟ اور مارو، ضرب لگاؤ. وضربت اور مسلط کر دی گئی، علیہم اوپر ان کے، الذلت ذلت، والمسکنت اور محتاجی، وباؤ اور وہ کما لائے، اور وہ کما لائے، بغضب بازد بھی ساتھ ایک غضب، من اللہ اللہ سبحانہ تعالی سے، ذالکا یہ، بی انہم بازد بھی ساتھ، انہم انا کا کیا مطلب ہوتا ہے؟ کہ بے شک وہ، کانو وہ سب تھے، یکفرونا یا وہ کے لیے، کافرہ کافرہ کا مطلب انکار کرنا. وہ سب انکار کرتے تھے. کس کے ساتھ انکار کرتے تھے؟ بی آیاتی بازد بھی ساتھ، آیاتی نشانیوں کے، اللہ سبحانہ تعالی کی، وَيَقْتُلُونَ و اور یا وہ کے لیے قوف تعلام وہ قتل کرتے تھے، النبیین اللہ تو سارے کے سارے نبیوں کو، بغیر الحق بازر بھی بغیر حق کے، ذالکا یہ، بما ساتھ جو، عصوا عین سوادیا اسیان نافرمانی، ساتھ جو نافرمانی کی، واو زبر وا اور، کانو وہ تھے، یعتدون روٹ ورڈ دیکھیے پہلے، عین دال واو. عدو کا کیا مطلب؟ کون سا ورڈ اردو کا ذہن میں آ رہا ہے؟ عداوت. تو عداوت کیا ہوتا ہے؟ دشمنی. اور جو دشمنی کرتا ہے وہ کیا کرتا ہے؟ الٹیمیٹلی زیادتی کر رہا ہوتا ہے. ساتھ جو وہ تھے وہ زیادتی کرتے تھے یا وہ حد سے نکلتے تھے.
इन्ना बेशक, अल्लज़ीना वो लोग जो, आमनु ईमान ले आए, और वावलिवा सब ईमान ले आए, वल्लज़ीना और वो लोग जो, हादू यहूदी हैं, वन्नसोरा और नसारा, वस्साबीना और स्वाबी, ये इंशाअल्लाह ताला तफसीर में आपको ज्यादा वजाहत होगी, इस तरह ही लिख लीजिए इसमें, मन जो, आमना ईमान ले आए, बिल्लाही साथ अल्लाह सुब्हाना ताला के, वाव ज़बर वा, और वल यौमिल आखिरी और दिन आखिरत के, व अमिला और अमल करे, स्वालिहन कुछ नेक, कोई या एक तनवीन है, स्वाद लाम हा, फलाहुम पस वास्ते उसके, अजरुहुम अजर उसका, अजर उनका, इंदा इंदा पास, रब्बिहिम उनके रब के, वला वाव ज़बर वा और ला नहीं, खौफुन कोई या एक खौफ, अलैहिम ऊपर उनके, वाव ज़बर वा और ला नहीं, हुम वो, यहज़ुनून हाज़ानुन हुज़न कहते हैं गमगीन होने को, वो गमगीन होंगे, वाइज़ और जब, आखज़ना पकड़ा हमने, मीसाक़कुम वाव साक़ौफ कहते हैं पक्का करना, पुख्ता करना, वसक, और जब पकड़ा हमने पुख्ता अहद तुमसे, कुम तुमसे, वरफ़ाना, राफ़ाइन का क्या मतलब होता है, बुलंद करना, और बुलंद किया हमने, फ़ौक़कुम फ़ौक़ा का क्या मतलब, तो उर्दू का वर्ड फ़ौक़ियत, बढ़तरी देना, वन अप करना, और जब पकड़ा हमने पुख्ता अहद तुमसे और बुलंद किया हमने ऊपर तुम्हारे, अतूर अतूर है तो कोई खास पहाड़, खुजू पकड़ लो, माँ जो, आतैनाकुम आतैना का मैंने आपको रूट वर्ड बताया था, हमजा ताया, लेना देना, आना या जाना, ये 4 मायनों में आता है, जो दिया नून के ऊपर खड़ी जबर, हमने तुमको, बी कुव्वतिन बाज़र भी साथ कुव्वत के, यानी टाइटली, होल्ड इट टाइटली, वाव ज़बर वा और, उस्कुरू जिक्र करो, अब ये एक अमर दिया जा रहा है, जिक्र करो, याद दहानी कबूल करो, माँ जो, फीही इसमें, क्यों, लअल्लकुम शायद तुम, या ताकि तुम, तत्तकून वाव काफिया, ये पहले भी बहुत दफा कर चुके हैं, तुम तकवा करो, तुम परहेजगारी इख्तियार करो, तुम डर जाओ या तुम बच जाओ, सुम्मा फिर, तवल्लैतुम मुड़ गए तुम, फिर गए तुम, वाव लाम या रूट वर्ड है, मिम्बादी से बाद, जालिका इसके, फलौला फा पस, लौला पस अगर, ला नहीं, फज़लुल्लाही फजल होता अल्लाह सुब्हाना ताला का, अलैकुम ऊपर तुम्हारे, व रहमतुहु और रहमत उसकी, लकुम तुम, लाम ज़बरला अलबत्ता हो जाते तुम, मिनल खासिरीन, अल खासिरीन सारे के सारे, खसारा पाने या नुकसान उठाने वालों में से। आयत नंबर 64 तक सबक मार्क कीजिए अपना।
ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب آمين ثم آمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم.